السلام علیکم، چہ آر ایف آئی ڈیجیٹل نیوز ءَ من رحمان آزگ۔ مرچی سہ شنبے 19 مارچ ایں۔ درستاں چہ پیسر سرحال۔ پاکستان ءِ افغانستان ءِ تہا آپریشن، ناشرکارانی بنجلانی سرا برجی ارش، ٹی ٹی پی ءِ ہمراہی ءَ پاکستان ءَ ناشرکاری کنوکیں حافظ گل بہادر بیران۔ گوریچانی وزیرستان ءَ پاک فوج ءِ سوبمندیں آپریشن، درکاریں ناشرکار سہرا خان ہشت ہمراہاں گوں مرگ ءِ دپار۔ I am F ءَ گوں اسٹاف لیول ءِ کولبند ءِ سرا تپاکی نہ بوتگ، لین ءُ گیس ءِ نیادانی جولائی ءَ چہ گیش کنگ ءِ سدکی دئیگ ہژدری بوتگ۔ دلوتانی کاہ ءُ کدیم کشگ ءُ برآمد کنگ بی، ہاسیں زرکاری آسراتی کونسل ءِ نپ ءُ سیتانی رسگ بندات، سعودی عرب ءِ نجد گیٹ ہولڈنگ کمپنی ءِ نیام ءَ کولبند ءِ سرا دستخط۔ فوج ءِ سلاہ بندیں فلسطینیانی موجودگی ءِ بہتام، یک برے پدا غزہ ءِ الشفا اسپتال ءِ سرا ارش، بمباری ءَ بازیں مردمے شہید ءُ ٹپی۔ ایچ بی ایل پاکستان سپر لیگ سیزن 9 ہلاس، جوانیں مقابلہ ءَ پد ملتان پروش آماچ، اسلام آباد یونائیٹڈ سیمی بر ءَ پی ایس ایل ءِ چیمپئن جوڑ بوتگ۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیں۔ پاکستان ءَ افغانستان ءِ تہا آپریشن ءَ ناشرکارانی بنجلانی سرا برزی ارش کتگ ءُ بازینے بیران بوتگ ءُ بازینے ٹپی بوتگ، وہدے کہ افغان فورسز ءَ پاکستان ءِ سیم سر ءِ سرا گولہ باری ءُ تیرگواری کتگ۔ کیپٹن ءِ ہوار سئے کارندہ ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا افغان صوبہ خوست پکتیا کاہ ءَ فضائی کاروائی ءَ ہشت مردم بیران بوتگ۔ ارش ءَ تحریک طالبان پاکستان ءِ ناشرکار نشانگ جوڑ کنگ بوتگاں۔ حافظ گل بہادر ٹولی ءِ ناشرکاراں ٹی ٹی پی ءَ گوں ہواری ءَ بازیں کاروائی کتگ۔ آپریشن ءَ ہشت ناشرکار نشانگ جوڑ کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان افغانستان مہلوک ءِ جذبگانی قدر ءَ کاں۔ ناشرکارانی ہلاپ ءَ برجاہیں جنگ آسر ءَ داں رسینگ بی۔ اے نیام ءَ افغان طالبان ءَ پسہ ءَ پاکستان ءِ سیمسر خرکلابی ءُ انگور اڈہ ءَ ترندی ءَ تیرگواری ءُ شیلنگ کتگ۔ چریشی ءَ کیپٹن ءَ ہوار سئے مردم ٹپی بوتگ۔ گوریچانی وزیرستان ءَ پاک فوج ءِ آپریشن ءَ درکاریں ناشرکار ءَ ہوار ہشت ناشرکار بیران بوتگ۔ I S P R ءِ ردا گوریچانی وزیرستان ءَ ہوار جتا جتائیں دمگاں گیش بوانیں ناشرکاری ءِ ویلانی گرودار ءِ واستہ پاک فوج ءَ ناشرکارانی ہلاپ ءَ کاروائی کتگ۔ گوریچانی وزیرستان ءَ کاروائی ءِ نیام ءَ درکاریں ناشرکار سہرا خان ءَ ہوار ہشت ناشرکار جنگ بوتگ۔ I am F ءَ گوں اسٹاف لیول ءِ کولبند ءِ سرا تپاکی نہ بوتگ۔ لین ءُ گیس ءِ نیاداں جولائی ءَ چہ گیش کنگ ءِ سدکی ہژدری بوتگ۔ پاکستان ءُ I am F ءَ اسٹاف لیول ءِ کولبند گیشینت نہ کتگ۔ اے تپاکی دومی جائزہ ءِ سرجمی ءُ 1 ارب 10 کروڑ ڈالر ءِ سیمی قسط ءِ شنگ بوگ ءَ پہ ہژدری ایں۔ I am F حکام ءِ لوٹ ایں کہ مزن وزیر پاکستان 1 جولائی ءَ چہ لین ءُ گیس ءِ نیادانی رد ءُ بدل ءِ سدکی ءَ بداں۔ پاکستان ءِ توسیع بوتگیں فنڈز آسراتی ءِ درخواست I am F ءِ سالینہ دیوان ءَ پیش کنگ بیت کہ 15 ءَ چہ 20 اپریل ءَ داں برجاہ بیت۔ پاکستانی ڈل دیوان ءَ بہر زورگ ءِ واستہ 17 اپریل ءَ روانگ بیت ءُ نبشتہی درخواست جم کنائینی۔ ہاسیں زرکاری آسراتی کونسل ءُ سعودی عرب ءِ نجد گیٹ وے ہولڈنگ کمپنی ءِ نیام ءَ کولبند ءِ 5000 ایکڑ ءِ سرا دلوتانی کاہ ءُ کدیم کشگ ءُ برآمد کنگ بیت۔ ہاسیں زرکاری آسراتی کونسل ءُ سعودی عرب ءِ نجد گیٹ وے ہولڈنگ کمپنی ءِ نیام ءَ کولبند ءِ سرا دستخط بوتگ۔ لائیو اسٹاک ءِ پڑا بوؤکیں کولبند ءِ ردا 5000 ایکڑ ڈگار ءِ سرا الفا الفا نامی دلوت ءَ پہ کاہ کشگ بیت۔ پاکستان ءَ دلوتانی جوانیں نسل ءِ افزائش ءِ واستہ پروٹین چکاریں غذائیت ءِ پیداوار ءِ مزنیں گنجائش است انت۔ الفا الفا کاہ ءِ درستاں چہ گیشتریں کشار انت کہ ایشی ءِ کشار ءَ ہندی ضرورت ءِ سرجم کنگ ءَ پد برآمد کنگ بیت۔ اے کاہ پروٹین ءِ مزنیں وسیلہ انت کہ شیر دئیوکیں دلوت، گوک ءِ گوشت، اسپ، میش ءُ پسانی واستہ سک باز نپ بکش انت۔ فوج ءَ سلاہ بندیں فلسطینیانی موجودگی ءِ بہتام جتگ ءُ یکبرے پدا غزہ ءِ الشفا اسپتال ءِ سرا ارش کتگ۔ درملکی ہالرسانکی ایجنسی ءِ ردا سلاہ بندیں فلسطینیانی موجودگی ءِ بہتام جتگ ءُ یکبرے پدا غزہ ءِ الشفا اسپتال ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ اسرائیلی فوج ءَ 20 سلاہ بندیں فلسطینیانی کوش ءِ دعوی کتگ۔ گوستگیں روچ ءَ ہم فورسز ءَ غزہ ءِ الشفا اسپتال ءَ شپ ءِ نیم ءَ چھاپہ جتگ ءُ اسپتال انگر کتگ ات۔ ترندیں تیرگواری ءِ آسر ءَ اسپتال ءِ کارمند ترس ءُ بیم ءِ آماچ بوتگ۔ وہدے بمباری ءَ چہ بازیں مردمانی شہید ءُ ٹپی بوگ ءِ ہال ایں۔ اقوام متحدہ ءِ رپورٹ ءِ ردا غزہ ءِ 11 لکھ ءَ چہ گیش مردم بے وردنی ءِ دیمپانی ءِ نیام ءَ مارچ ءَ چہ مئی ءَ داں غزہ ءَ ڈکال ءِ مزنیں خطرہ انت۔ ایچ بی ایل پاکستان سپر لیگ سیزن 9 ءِ فائنل ءَ اسلام آباد یونائیٹڈ ءَ ملتان سلطانز جوانیں مقابلہ ءَ پد پروش داتگ ءُ ٹائٹل وتی نام ءَ کتگ۔ کراچی ءِ نیشنل اسٹیڈیم ءَ لیب بوتگیں گوازی ءَ ملتان سلطانز ءَ اسلام آباد یونائیٹڈ ءِ ہلاپ ءَ ٹاس کٹتگ ءُ بیٹنگ ءِ فیصلہ کتگ۔ ملتان سلطانز ءَ ساری ءَ لیب کتگ ءُ گیشینتگیں 20 اوورانی تہا نو وکٹانی تاوان ءِ سرا 159 رنز جوڑ کتگ۔ 160 رن ءِ ٹارگٹ ءِ رندگیری ءَ یونائیٹڈ ءَ بندات ءَ جوان نہ بوتگ۔ اسلام آباد یونائیٹڈ ءَ ہشت وکٹانی تاوان ءِ سرا 160 رن ءِ ٹارگٹ گڈی بال ءِ سرا سر کتگ ءُ ملتان دو وکٹاں چہ پروش داتگ ءُ نومی سیزن ءِ چیمپئن جوڑ بوتگ۔ اسلام آباد یونائیٹڈ ءَ 2016 ءُ 2018 ءَ پد 2024 ءِ ٹائٹل کٹتگ۔ پی ایس ایل نو ءِ جوانتریں بولر ملتان سلطانز ءِ اسامہ میر، وہدے کہ ٹورنامنٹ ءِ جوانتریں وکٹ کیپر اعظم خان قرار دیگ بوتگ۔ ایشی ءَ ابید پی ایس ایل ءِ نو ءِ پلیئر آف the tournament شاداب خان ءَ رستگ۔ ایش ات انوگیں ہال۔ پہ گیشیں ہالانی واستہ بچارے RFI digital news ءَ۔ نوں منا رحمان آزگ ءَ گوں نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا بدیت۔ اللہ ءِ میار۔